السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله. Alors, مرحبا بكم معنا في la présentation ديال cette matinée. Donc, نقدم نفسي أسامة بلاسري. جينا واحد l'équipe un peu قديمة في هذا البيزنس pour apporter يعني واحد la formation, واحد le savoir-faire, واحد le petit bagage للناس les partenaires معنا هنا في فاس. Donc, surtout, c'est l'après-midi que ça va se passer, où il y a 300 personnes qui sont invitées, plus que 300 personnes. Mais on a préféré la matinée, puisqu'on a fait le déplacement, de rencontrer peut-être des nouveaux partenaires, des nouvelles personnes, et même en même temps pour donner quelques idées, quelques astuces pour Nestlé qui sont déjà le business. D'accord? Donc, sans trop tarder, je laisse la parole à mon cher parrain, Hassan Dani, pour bien vous mettre dans le bain de charme. D'accord? J'espère que vous allez passer la matinée agréable. Oui. السلام عليكم. حصل لينا الشرف باش نكونوا بيناتكم هذا النهار. نقدم نفسي معكم حسن بدن، ديستريبيوتور في لا سوسيتي فوريفر. بديت اكتشفت هذا الميدان هذه تقريبا شي 6 سنين وشي حاجه، بريسك 7 في الاصل كنت موظف في الدوله، وكنت كما تيقولوا في واحد الحياه اخرى كنت كائن شهري. كنعيش او ريتم ديال لي موا، كاين دي موا كانوا كيتسالى لو سالير وكيبقى شويه ديال لو موا. دونك ان سارتان طون بون جي ديسيدي كو سي با سا، زعما ماشي هادشي اللي كنت كنحلم به ملي كنت وانا مازال في البدايه ديال المشوار ديال الحياه المهنيه. تنقول لا كوميم دوزت 10 سنين 15 عام مازال ما عنديش داكشي اللي خص يكون عندي بارابور زعما لي نورم ولا هذا. دونك قلت انا يفو كيك شوز شونج، يمكن نبدا من راسي انا خصني نتبدل باش نبدل الامور الاخرى اللي لي ريزولتا ديالي. دونك اون فيت جات فوريفر في الظرف اللي كنت انا فريمون كنقلب على شي حاجه نديرها. جي اسيي دوطر سوليسيون باش ندير لونتربريز بيرسونيل ديالي. جربت شويه مع يعني اون اسوسياسيون كتقلب دي اسوسيي كتسميتو هذه الى اخره. من بعد après 1 an 2 ans كيبداو المشاكل، جربت ان بتي كوميرس اللي غادي نخلي عليه شي واحد كما تيقولوا هو اللي غادي يقابلو وانت دو لوا غاتسوبرفيزي. سا نا با دوني غران شوز وانا نحبس. قلت لا بروشين فوا اللي غندير اون انتربريز خصني نكون انا هو مولاها، وخصني نكون انا كونتروليها باش يمكن نعرف كيفاش نديفلوبيها احسن. جات فوريفر في هذه الظرفيه قلت انا بون سي اون اوبورتونيتي اللي زعما كيمكن الواحد يبازي عليها لافونيغ ديالو اي بوركوا با رياليزي سي ريف. دونك الى اليوم حنا هنايا سي اون فات بور بارطاجي معكم كيك شوز دو فيكو، ماشي زعما شي حاجه اللي غير كنهضروها وسلام، مي سي دو فيكو، شي حاجه اللي عشناها والحمد لله جربناها وعطات دي ريزولتا. دونك اون اي لا بور بارطاجي معكم هاد ليكسبيريونس اي بيان سور بور فوز انسبيري. بزاف الناس غادي يكون في حياتهم بغاو يحققوا شي مسائل، حنا يعني لا سوليسيون فوريفر سا بو ايتر اون سوليسيون، وغادي نعرفوا علاش. لانه كيما شفتوا في لو تيتر في هذا ديالكم، يعني الا بغى الواحد غير يعيش راه لو سالير كافي، لو سالير الي بيان، مي الا بغى يحقق ذاته اون فيت il faut autre chose, faut chercher autre chose. دونك غادي نشوفوا حنا شنو هي لونتربرونيا، شنو هي لا دونتربروندر، يعني المقاوله في المعنى الواسع ديالها. الوغ كتعرفوا هذا البيتي انيمال شكون هو؟ الهامستر. داكور. دونك الهامستر سي ان انيمال دو كومباني، يعني كيعيش معنا، هذا مؤنس بزاف الناس تيبغيوه، لي جونتي اي صح عنده اون هيستوار تا هو، يمكن نتعلموا منه شي حاجه اليوم. الوغ غادي نعطيكم اون اوتر فوتو غتقول لي كيسكو سا فو ابيل، شنو هادي؟ ها؟
بالضبط. لا غولت. موجود امستر. الوغ باش نعرف الهامستر فين كيفاش تعيش. فوالا هادي سي لا غو دو هامستر. الوغ لو هامستر عندنا معاه دي بوان كومان حنايا. عندنا معاه دي شوز اون كومان. هو كيك شوز كوم سا. واحد كيكون كيجري تيحس براسو بان لا جورني تيرجع مهدود تيجري ولكن في الاخر كيلقى بانه ما تحركش بلاصتو، ملي كيجي يدير البيلون او بو دان نو 5 ans 10 ans كيلقى بانه ما با بوجي سا بلاص. علاش؟ تو سامبلومون يعني داكشي اللي حقق كيغيست ليميتي، كيبقى شويه يعني محدود. بيان سور هاد لا رو هامستر عندها واحد لو بري، يعني quand on est dans un bureau ولا شي حاجه on essaye de faire des heures supplémentaires. Vous savez que راه الوحده هو مازال جالس قدام طون ديال الوراق ديالو، دايما تيبقى الواحد كيجري مورا شي حاجه اللي اون فيت ما عمرها ما كتكمل. Et le problème, c'est que à la fin du mois, c'est généralement quelque chose comme ça. Donc je ne sais pas si vous voyez dans cette image. Donc plus ou moins. Je dis pas que. Et en fait, ça, c'est pas quelqu'un qui n'a pas d'argent. Il a de quoi vivre, ça se voit bien. Non, c'est pas un. Mais يعني quand il s'agit ملي كتكون مسألة ديال أنه يحقق شي حوايج كيكون في هاد لا سيتوياسيون، il n'a pas les moyens pour réaliser هذوك لي ريف ديالو. Et courir, c'est un problème. C'est un problème pour certains. Ça a été mon problème. Ça a été le problème ديال بزاف الناس اللي هما معنا. Et الحمد لله زعما on ما وقفناش في هذا الحد هذا. On a essayé de chercher des solutions. Donc la solution, d'abord il faut الانسان باش يكون تفتح لكاع الثقافات ولا كاع لي كولتور اللي غير يمكن لها تطيح يعني تكون في المحيط ديالو، خاصو يكون فايق، خاصو يكون كيشوف مسائل ايجابيه باش انه يمكن له ينتهز فرصه بحال كاع الناس ديالو. جو بونس الفرصه ديال ليموبيلي اللي كرامبا بواحد كانت واحد الوقت يعني فرصه يمكن في متناول الجميع، مي دابا ولات متناول يعني واحد لا كاتيجوري دو جون، الوغ كو في واحد الوقت كانت في متناول ديال كلشي، لان لا كرواسونس اللي طلع بها ليموبيلي هاد لي 15 ديرنيير زاني ولا لي 10 ديرنيير زاني يعني مذهله. الوغ كو ما كاينش فينا في لاصال اللي ما سمعش كو سوا هو راسو ولا كيلكان دي بروش بانه اقترحت عليه شي بلاصه في شي بلاصه وقال مع راسو لا هذيك بعيده هذيك وبواحد الثمن اللي هو بسيط، الوغ كو داز الوقت وتصابت بانه الى لا فالور ديالها الى كران. دونك لا كونديسيون هو ان الواحد خصو يكون يفكر ايجابي، يخدم ايجابي ويكون ايجابي باش يمكن له ينتهز هاد الفرص بحال هكا. الشك بعض المرات كيكون مي فو با ساريتي لا، كونت اون دوت اون شيرش، كونت اون دوت ملي كنشكو في شي حاجه تنبحثو تنقلبو تنخليوها قبل عينينا باش كنحاولوا اننا نشوفوا كيس كيل بو نوز ابورتي دو بلوس. هي حتى حاجه ما هي بارفيت مي ليسونسيال هو انه لا ماجوريتي تكون بوزيتيف. الحاجه الثانيه هو انه الواحد يديباراسي يعني يتخلص بهذوك لي كرويونس ليميتونت، يعني داك لي بريجوجي ديك لي زابريوري ديك الافكار المسبقه ديال هذا راه بحال هذاك الشيء الاخر اللي معروف، وانه كل حاجه خص الواحد يفكر فيها بصفه يعني ديريكت، يعني ما يقارنهاش بحوايج اخرى ويقول ويجوستيفي انهم يديروا والو. حيت بزاف الناس كتجي من اوبورتينيتي بحال هكا تيقول هذه بحال هذاك الشيء، وبالنسبه له سا جوستيفي بانه ما يزيدش يبحث، ما يخلقش، ما غيبقاش اون اوكازيون باش يديفلوبي المعارف ديالو. اي فينالمون il faut prendre une décision, faire ou ne pas faire. Si c'est faire c'est pour longtemps، ماشي غير دير رجل داخل رجل برا، سي با سا، ماشي هي ديال المقاوله. المقاوله هي انك كتزعم كتوكل على الله وكتمشي وكتبع الخطه ديال الناس اللي نشوف في الدومين. Et bien sûr prendre du plaisir à surfer يعني في لا فاك ديال الجيكسيون. سي فري بزاف الناس كيشوفوا البحر بانه خطر، بزاف الناس كيشوفوا بانه واحد مصدر المتعه. دونك خص يكون ديك ليسبري ديال لافونتور اي ليسبري ديال لونتربرونور، يعني ضروري ما يكون فيه واحد لا بورسيون، واحد البورسونتاج ديال شويه ديال
يعني ديال المغامره حب المغامره قدروا بزاف الناس يقولوا بانه لا ça ne va pas marcher d'autres personnes vont essayer ولا هذه mais les convictions ديالك خاصهم يكونوا ديما solide de telle façon انهم يتغلبوا على يعني العقبات ولا لي découragements اللي كيقدروا يابوزيوها d'autres personnes. Et bien sûr, quand on sort de la roue de hamster, ou la hamster brasse, ou qu'il y a des hamsters qui sont sortis de la roue, qui profitent de la vie, et qu'il y a des hamsters qui restent toujours dans la roue de hamster, il s'agit d'une roue. Voilà. Tout est possible, donc ça ne dépend que de nous, de voir les choses positivement. Et non, en fait, on va faire une petite, on va survoler la logique d'un pauvre. Alors la logique d'un pauvre, c'est que il a un salaire, titre le portefeuille d'Yellow et directement c'est les dépenses. C'est les frais, c'est les faux frais, etc. L'essentiel هو أنه خصهم كيتبرمج على la fin du mois خصهم يوصل la fin du mois خصو يكون ترك كلشي. Alors مع لي شارج اللي كيتزادوا إلى آخره تيولي هذيك la fin du mois غادي تيقرب le début du mois. غادي تيقرب le début du mois. Il ne fait pas d'investissement, ما كيستثمرش, ما كيهتمش le développement des business parallèles, il y a des choses parallèles, et il ne fait pas d'économie. Donc, il y a la logique de quelqu'un qui est pauvre. Il y a au jour le jour, au rythme du salaire, ou qui est la limite du salaire. Et bien sûr, quand il ne s'agit pas de rentrer dans des crédits de consommation, il va dire une semaine, 2 jours, une semaine, 15 jours pour les vendre. Alors que l'état d'esprit de riche, il est différent. L'état d'esprit d'un riche, il est différent. C'est vrai qu'il coule le salaire, qu'il coule le portefeuille, qu'il coule les dépenses, mais en parallèle, il essaie de développer autre chose. C'est logique. Donc, il y a un roue qui est à un seul niveau, mais il y a un roue qui tourne. Voilà. Donc, mais le portefeuille, il fait bien sûr des économies. Les économies d'Yellow, il développe des business, donc ça peut réintégrer dans le portefeuille d'Yellow, bien sûr. Et peut-être il peut faire des investissements et ça fait une boucle, boucle secondaire. Bon, vous savez de quoi il s'agit. La boucle primaire et la boucle secondaire. Donc ça c'est une boucle primaire et ça c'est une boucle secondaire. La boucle secondaire, en fait c'est pas une boucle, c'est dans un seul sens. Il y a directement la consommation, les dépenses, les frais. Mais là, ça génère des revenus. Donc, quand j'étais salarié par exemple, je vivais dans ce système, même j'ai essayé de faire des affaires alors que je ne peux pas être dans mon bureau et en même temps dehors. Le système de la libre entreprise, les cas proposés forever, en fait c'est quelque chose comme ça. Et tu peux toujours faire ce que tu as toujours fait et rentabiliser les aides pour commencer à la petite boucle. Et le prix de la boucle qui génère plus de ça, c'est le système à temps plein. Et c'était mon expérience et l'expérience des managers Forever. Voilà, donc la journée, غادي نعرفوا شنو هو الأسس ديال المقاومة مع فوريفر. شنو هما لي ميثود اللي غيمكننا نديفلوبيو بها لونتربريز ليبر بدون يعني الاكراهات ديال المقاوله العاديه اللي كتعرفوها بانه خص ان كابيتال يكون كبير، خص يكون عندك ان لوكال، خصك اوراق تبقى تطلع وتهبط وتصرف في الوراق، الوغ كو انت مازال ما درتي والو. اي ملي غدير هذا الباركور ديال الكومباتون كامل غتوصل للوقيته الاخرى غادي يكون عندك لو ميور ماغازان، لا ميور بريزونطوار، غادي يكون عندك دي فري اللي فريمون حطيتيهم مزيان. الوقيته اللي غتهز الريتو est-ce que ça garantit qu'il y a des clients. Et pire que ça, غادي تولي راهين بهذاك، يعني درتي بحال درتي ان يعني بحال درتي اون بريزون كيلك سورت، بحال درتي غادي تولي راهين ليكزيستون ديالك راهينه بهذاك لو لوكال فيكس ان اندروا في واحد الحي في واحد داكور. دونك سكي في كو غادي تنقص لك لا ليبرتي، بزاف الناس ما كيقدروش عليها لان تيكونوا مولفين بواحد لو سيستيم يبوج هذه، مي كونت يل في ان كوميرس تيولي راهين بلو ليو اللي هو فيه. Donc, il ne peut pas voyager, il ne peut pas s'absenter, il ne doit pas tomber malade.
Parce que s'il tombe malade, si tu as un remplaçant, le remplaçant, il y a d'autres types de machines. Et bien sûr, il faut un état d'esprit qui consolide, qui est positif, qui يعني به تقدر تحقق كاع داكشي اللي كتحلم به. Et bien sûr, la liberté, et ça n'a pas de prix. Et pourquoi pas devenir riche. علاش؟ لأنه le système de la libre entreprise, le marketing réseau, c'est ce qu'on appelle la 8e merveille du monde. Mais c'est un système qui avec, bien sûr, un petit investissement sur le départ, en moyen et en temps, il génère la boucle financière il peut dépasser les attentes de la personne traditionnelle par rapport au traditionnel. Il y a des gens qui ont fait l'expérience et grâce à Forever, ils ont visité pas mal de pays dans le monde sans dépenser un dirham de leur poche. Donc tout est possible, on peut tout faire. Et bien sûr, la dernière expérience, quand Florani qui est un voyage, on a les participants à fait Budapest l'année dernière, et c'était l'occasion que 4 personnes, ils ont eu ce qu'on appelle le Sherman bonus, le profit share, c'est-à-dire que des personnes se sont qualifiées, il y a une qualifiant, 5 personnes. Pardon. Il y avait un chèque qui manquait. Alors, 5 personnes qui ont été qualifiées pour le challenge, et à 5 personnes, ils ont pu des associés à la société, des actionnaires. On peut se qualifier actionnaire. Et bien sûr, les chèques, en fait, c'est les dividendes, c'est les gains, les réalisateurs de la société ou on a eu la chance d'avoir notre part de gâteau. Donc c'est possible, on peut faire fortune à temps partiel. يمكن الواحد يديفلوبي شي حاجه à temps partiel اللي تبان عليه بالخير بطبيعه الحال. Alors à 5 personnes, en fait, on a fait en moyenne 1 million de dirhams répartis sur 5 personnes, et ça prouve que Forever c'est pour tout le monde. ماشي غير pour بحال اللي كنا كنظنوا نهار الاول بانها c'est un concept اللي ما يمكن يفهموه الاوروبيين وما يمكن يديفلوبوه الاوروبيين. بالعكس حنا on était parmi les pays on a dépassé certains pays اللي قدام عندنا في le monde. Et bien sûr, 2013 sera, Inch'Allah, une belle opportunité. On va pouvoir sortir les trois, sortir de tête pour profiter de la liberté. Mais il faut oser. C'est quelque chose. On peut préparer n'importe quelle piscine à côté, mais la décision sera toujours la vôtre. On ne peut pas faire la décision à votre place. C'est vous qui faites la décision, c'est vous qui faites le plan. On est là pour vous encadrer. Et une fois quelqu'un qui intègre le système, ما يتسناو انه لو كاين اللي يقول انا راه بغيتك ولا شي حاجه باش نهضر معاك باش نتفورما باش نونكادر على ان لو سيستيم عجبني ما يمكنش يقول لك لا impossible parce que on est dans le concept ديال gagnant gagnant. Donc nous on n'a pas de salaire مع Forever, mais on est payé. يعني تنتخلصوا على حساب لا ريوسيت ديال لو ريزو ديالنا. Si eux ils réussissent, nous on réussit. Donc on n'a pas de salaire, ce qui prouve qu'on est dans le même bateau. Là, pour vous dire, pour vous rassurer, c'est un système de gagnant-gagnant. Personne ne profite de l'effort des autres. Alors, toujours faites le cadre de l'entreprise, mais au sens large, c'est pas toujours l'entreprise, mais en même temps, un entrepreneur ou un الكاميوات وعنده البيطونيير وعنده البني وعنده الياجور وهذه. دونك لونتربريز كي لا تفوت هذا النطاق هذا وتولي اي واحد il peut entreprendre. Donc شنو هي l'entreprise, c'est que كل شيء un jour ou l'autre il a entrepris, يعني خدم مبادره باش يدير شي حاجه. وغادي نشوفوا par exemple tout à l'heure, c'est que
واحد النهار طاحت في راسك واحد الفكره وكنتي كتخمرها حتى درتيها في الواقع. سيتي اونتربريز، هذه مبادره. دونك يعني لونتربريز، يعني المقاوله في الشكل هذا العام ما هي الا مبادره تو سامبلومون.